ضد ابو زايد قبايل صاروا احلاف، خوفهم المرعب الكابوس نواف. الغندليات دكت صيها درماح، للرقم الاول بعون الله تجتاح، واللي على دربها بالغصب ينزاح. الفوز محسوم باسم الغندليات. الغندليات دكت صيها درماح، للرقم الاول بعون الله تجتاح، واللي على دربها بالغصب ينزاح. الفوز محسوم باسم الغندليات. نواف يوم تحدى قام وارهاب، بكار شعر تحير من نظرها، لو خطوته طايله قام وقصرها، ما له جدى غير ترديده للهات. ضد ابو زايد قبايل صاروا احلاف، خوفهم المرعب الكابوس نواف. عنهم تقدم وهم خلاهم اخلاف، اصياحهم نسمعه عبر السنابات. يلي هرجت بقفانا وانت ريموت، بوجيهنا ما انت قادر ترفع الصوت. من يوم جيناك وكنه جايك الموت، يمكن تمنى لو انك ضمن الاموات. من نفس بالرخص يعود نادم، يقول نواف للذات هادم. يا مخبل اللي ناخو ميته يصادم، مثل من يصادم جبل السراوات. جاك شعل تزيد الاسم تشريف، واللي براسه صعاطر وزعانف. يقدم ويقول وعدنا صهد منيف، امجادنا ما هي بكثر الدعايات. يعيش اخو خالد ويسلم عضيده، بجهوده يصادم الروس العنيده. ما هي غريبه عليه ولا جديده، من صغر سنه انضر للبطولات. وجدوده اللي بكسب المجد ضرير، يوم المواجهه برمح وباب حدين. واليوم الامجاد بخشوم الملايين، من يرخص المال سوى المستحيلات. من يرخص المال سوى المستحيلات. من راس غلبه مقر الطيب والجود، من يومها عصر سيف وعصر بارود. فعل الطنايا للردات مشهود، يعني بطولات اهمهن حديثات. تموت ما تطعم الراحة عداهم، واللي يبي راحته يكسب رضاهم. اليطن وما حد يقدر طناهم، هذه حقيقة ولا تحتاج الإثبات. هذه حقيقة ولا تحتاج الإثبات. الغندليات دكت صيها درماح، للرقم الأول بعون الله تجتاح، واللي على دربها بالغصب ينزاح. الفوز محسوم باسم الغندليات. نواف يوم تحدى قام وارهاب، بكار شعر تحير من نظرها، لو خطوته طايله قام وقصرها، ما له جدى غير ترديده للهات. ضد ابو زايد قبايل صاروا احلاف، خوفهم المرعب الكابوس نواف. عنهم تقدم وهم خلاهم اخلاف، اصياحهم نسمعه عبر السنابات. يلي هرجت بقفانا وانت ريموت، بوجيهنا ما انت قادر ترفع الصوت. من يوم جيناك وكنه جايك الموت، يمكن تمنى لو انك ضمن الاموات. من نفس بالرخص يعود نادم، يقول نواف للذات هادم. يا مخبل اللي لاخو ميته يصادم، مثل من يصادم جبل السراوات. جاك شعل تزيد الاسم تشريف، واللي براسه صعاطر وزعانف. يقدم ويقول وعدنا صهد منيف، امجادنا ما هي بكثر الدعايات. يعيش اخو خالد ويسلم عضيده، بجهوده يصادم الروس العنيده. ما هي غريبه عليه ولا جديده، من صغر سنه انضر للبطولات. وجدوده اللي بكسب المجد ضرير، يوم المواجهه برمح وباب حدين. واليوم الامجاد بخشوم الملايين، من يرخص المال سوى المستحيلات. من يرخص المال سوى المستحيلات. من راس غلبه مقر الطيب والجود، من يومها عصر سيف وعصر بارود. فعل الطنايا. بطولاتها ما هن حديثات، تموت ما تطعم الراحة عداهم، واللي يبي راحته يكسب رضاهم. الياطن وما حد يقدر طناهم، هذه حقيقة ولا تحتاج الإثبات، هذه حقيقة ولا تحتاج الإثبات.